السلام علیکم، رفیق بلوچ ولا تہاݙی خدمت وچ۔ اڄ دی ویڈیو کچی کنال، ڈی جی کنال دے ناں۔ اے علاقہ او ہے جتھاں کہ لادی گینگ دا ڳڑھ سمجھیا ویندے۔ ایں رستے نال کراسنگ، آوݨ ونڄݨ، تے اے او نہر ہے جیڑھا ڈی جی کنال، ایندے پوادھی پاسے، پجادھی پاسے۔ پہلے او پل ہوندا ہئی لمیو والا، او ہݨ بند ہے، پل ݙکھلا۔ اے پل ہݨ بݨے جیندے اتے میں کھڑاں۔ تقریباً سال ݙیڈھ ݙو پہلے ایکٹیو تھئے۔ آ کیمرہ مین اتے تھیندا۔ اچھا، تہاکوں مزے دی ڳالھ میں ݙساواں، جݙݨ اے پل بݨیا ہا، بݨدا پیا ہا، انہیں مزدوریں کنے وی سامان کھسیے ایں پل دے بݨݨ دے دوران۔ جیڑھے مزدور بھرا میݙے ویڈیو ݙیکھسن، او ایں ڳالھ دا گواہی ضرور ݙیسن۔ میں اے ویڈیو سیریز وائی بݨایا پیا، ہک ویڈیو تقریباً پوری نہ ولسی اگر میں ساری تاں بݨاواں، کیونکہ اے ویڈیو میݙا پہلے پہلے ڈی جی کنال دے اتے ہے۔ ایندے اڳوں اے کچی کنال ݙیہدے پیو، او بھی نہر کچی کنال آلی۔ تے اوندے اڳوں والا علاقہ شروع تھی ویندے، جیڑھا کہ ٻنی وی سݙیندن تے کجھ پہاڑی علاقہ وی سݙیندن تے کجھ لوگ پچھے نو گو ایریا وی سݙیندن۔ میں کوشش کریساں، میں ویساں، میں تہاکوں ساری چیز ݙکھلیساں۔ اے نہیں جو میں تاں کہیں دے مخالفت وچ ویڈیوز بݨیندا پیاں یا کہیں دے سپورٹ کرݨ کیتے، نہیں۔ اے صرف جیڑھا ابہام کنہیں دوستیں دے دل دے وچ، اونکوں دور کرݨ کیتے میں اے ویڈیوز بݨیندا پیاں۔ میں تہاکوں ݙکھلیساں کتنا سہولیات ݙتی کھڑن پجادھو۔ ایں مارکے دے علاقے دے وچ، خاص کر لادی گینگ دے علاقے، کتنا سہولیات ہن، کتنا محرومی ہن، کیا کیا چیز موجود ہے، میں انشاءاللہ تہاکوں ساری نال نال ݙکھلیندا ہوساں اے سیریز دے وچ، اپݨی دے وچ، پورے وچ۔ تے باقی رہ ڳئی اے ڳالھ، میرے کجھ دوست اے میکوں درخواست کیتی کھڑے ہن، یار توں ساکوں انہاں دا علاقہ ݙکھلا یا انہاں دے متعلق ݙسا۔ میں اڄ انہاں دے علاقے وچ آیا کھڑاں، میں آپ جیاݨی ہاں، میݙا علاقہ ایویں چا سمجھو اے۔ اتھاں اینجھے اینجھے کم تھیندے رہ ڳئے جیڑھا دل نہیں منیندا کہ کینجھے مسئلے تھیندے رہ ڳئے، مگر میں تہاکوں انشاءاللہ ساری چیز ݙکھلیساں۔ تساں میݙے نال رہسو، میݙے چینل تے جے اندے پیو سبسکرائب چا کرو، اے سیریز تہاکوں پوری میݙے چینل تے انشاءاللہ مل ویسی۔ اور سچ آلی ملسی، کھری ملسی، کوئی کوڑ نہ ہوسی، کوئی جھوٹ نہ ہوسی، نہ کہیں دی طرفداری ہوسی، نہ کہیں دی مخالفت ہوسی۔ جیڑھی حقیقت ہے، اوہا چیز تہاکوں میں ݙسینداں۔ اے بالکل چھوٹی جی مسجد ہے، وݙے درخت دے نال۔ اے چھوٹی جی مسجد پراݨی ہک ہوندی، ہݨ شہید تقریباً کیتے نے پل دی بݨݨ دی وجہ توں۔ اتھائیں وی پولیس شودی ہمیشہ ایکٹیو رہ ویندی ہے کہیں دور دے وچ۔ اڄ کل دے دور وچ کائے نہیں، کیونکہ حالات کجھ نہ کجھ ہݨ بہتر ہن، اتنے خراب کوئے نہیں۔ تے باقی تساں آپ دوست بخوبی ڄاݨدے ہو کیوں بہتر ہن، کیا وجہ ہے، تہاݙے وی سامݨے جیویں میݙے سامݨے۔ میں ہمیشہ ٻاہر ہوندا، غیر ملک میں آیا، میݙا علاقہ ہے، میں اپݨے چینل دے اتے ویڈیو سٹیندا پیاں، تساں ݙیکھسو۔ باقی میں نہ ملاقات کر سڳداں کہیں لادی والے نال، نہ مل سڳداں، نہ تہاکوں انہیں دے نال ڳالھ کروا سڳداں۔ ہاں، انہیں دے علاقے دے وچ کیڑھے محرومیاں ہن، کیڑھے کیڑھے جہیں تے انہیں ایکٹیویٹیاں کیتے ہن، اینجھے کہ جیڑھے خطرناک ہن یا جیڑھا علاقے کوں زیادہ جنہیں ڈیمیج کیتے، جنہیں دی وجہ توں، میں تہاکوں او سارے چیزاں انشاءاللہ ݙکھلیساں نال نال۔ تے خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو، میݙے نال رہو، میݙے چینل کوں چا کرو سبسکرائب۔ اڳلی میݙے سیریز دے ویڈیوز انشاءاللہ تہاکوں میݙے ایں چینل تے ملسن۔ اللہ نگہبان، اللہ حافظ۔ اے ڈی جی کنال تے ایں کنے ہݨ میں تلے لہندا پیاں۔ اے ہی وے کچی کنال، اڳلی نہر جیڑھی وے او کچی کنال ہے۔ اے ایندے درمیان، او بھی نہر دے تے اے بھی نہر دے درمیان تھوڑا جیہاں وقفہ ہے، علاقہ خالی ہے کہ اتھاں رڑھ شڑھ رہندن۔ اے سرکاری گورنمنٹ ایریا، بہرحال جنہیں دے قبضے دے تلے پہلے ہئی، بس او ہݨ وی قبضہ کیتی ٻیٹھن انہاں دے انڈر دے وچ۔ تے اینکوں آہدن وے کچی کنال۔ رستے دی کمی ہے، جھٹکے لڳدے پئن ساکوں، رستہ ذرا خراب ہے، ایں وجہ توں محسوس بالکل نہ کرائے، کیمرے دی ذرا ہک جیڑھا ہے نا، او خراب ہے، جھٹکے لڳدے پئن کیمرے کوں۔ اے ہی وے کچی کنال، او ڈی جی کنال ہے، پوادھو جیڑھا ہے، اینکوں آہدن کچی کنال۔ تے اے کچی کنال تے ڈی جی کنال یا خاص کر ایں رستے دے نال اتھاں تہاکوں پتہ ہے کہ انہیں گینگ وار والے لوکیں دا آوݨ ونڄݨ، آمد و رفت ٻہوں زیادہ رہ ویندے۔ علاقے والے ودن، اے نہیں کہ کوئی علاقے والا نہیں آندا، انہاں کوں خوف ہوئے، خوف ہے کہیں شے دا، کہیں قسم دا انہاں کوں خوف کوئی نہیں، ہر کوئی آندے ویندے اپݨے رستے نال۔ KC 161 یعنی کہ بورڈ لڳا پئے۔ میں ذرا کیمرے کوں تلے کیتے، ایندی وجہ اے ہے کہ فیملی ویندی پئی موٹر سائیکل تے، فیملی the privacy ایہو نہ تھیوے۔ تے اے ہی وے کچی کنال، ایݙو والی ہی وے پوادھی پاسے ڈی جی کنال۔ اے اڳلا جیڑھا پل آندا پئے وے، اے پل ہی وے المعروف، یعنی جینکوں سݙیندن یارو والی پل یا نہر والی پل، اے اوہا ہی وے۔ تے اے کیونکہ کچی کنال والا پل ہے، ایندے پوادھی پاسے ہے، ایݙو ہے ڈی جی کنال والے دا پل۔ تے باقی اے رستہ جیڑھا ہی وے نا، ایں رستے دے وچ انہیں خاص کر پولیس وی بالکل ایکٹیو رہ ڳئی ہے، ایں ڳالھ وچ کوئی شک کوئی نہیں۔ جتھاں پولیس دا ہتھ لڳے انہیں ضرباں ہی ݙتن، مگر چونکہ اے علاقہ ایہو جیہا ہے جیڑھا تہاکوں میں ݙکھلیندا پیاں یا اڳوں ڄل کے تہاکوں ݙکھلیساں، تساں آپ جو ݙیکھسو، تساں وی ایں چیز کوں منیسو جو پولیس the system کیوں ناکام تھیندا رہے، کیونکہ اتنا ویران، اتنا کھلا ایریا ہے، کھلا علاقہ ہے، ایندے وچ ٻہوں زیادہ جیڑھا ہے محنت مارݨا انہیں کوں شکست ݙیوݨ کیتے۔ وت وی سو دیر آئے درست آئے، جیویں تھئے تھئے۔ میں ویڈیوز بݨیندا پیاں، ایندا مطلب اے کوئی نہیں تساں کوئی جوان وی منہ چا کے آ ونڄو جو توں ویڈیو بݨائے، اساں سیف ݙٹھے تے اساں لڳے ہیں، کوئی آؤ ہی سہی اپݨی ذمہ واری تے۔ اے علامت کنے ݙسدا پئے تہاکوں، اے پولیس دی ہک چھوٹی جئی چوکی ہاوے، اے یارو والی پل ہیوے، اے ہیوے کچی کنال دا پل۔ ہݨ میں مغرب والے پاسے جو رخ کریندا پیاں، ایویں چا سمجھو کہ میں پہاڑی علاقے توں ویندا پیاں، ایں رستے نال اڳوں بالکل ہی ایں کنے تلو، ایں نہر کنے تلو، ایویں چا سمجھو لادی گینگ the control ہی چا تساں سمجھو۔ ایں کنے اتے کوئی شاید بڑی مشکلیں نال آندا ہے، تے آندا ہے کوئی۔ ڄل لدا ڄل کھڑنا، توں کھڑنا، توں ڄل پیا۔ میرے کوئی چیز جیڑھی ݙکھالݨ دی ہئی، میں تہاکوں ݙکھلا ݙتی ہے۔ اے رستہ محرومی دی جیڑھی ڳالھ آئی ہے، او تہاکوں میں اے ݙسیندا پیاں کہ اتھاں تساں ݙیہدے ڄلو، کیا اے سن 2024 ہے، سڑک ہے، رستہ ہے؟ اتھاں تہاکوں میں اے ڳالھ آہدا پیاں، ایں رستے دے نال اگر بارش تھوڑی جئی آ پوے نا، اڳے وی میں ہک ویڈیو ایں ہی رستے دے خاطر بݨایا ہئی۔ اتھاں تقریباً پورا ہفتہ بندے آ ونڄ نہیں سڳدے، کوئی مریض ہے، حالانکہ اتھاں ٻہوں زیادہ پبلک ایں روڈ کوں استعمال کریندے، ایں سڑک کوں، ایں رستے کوں۔ مغرب دی طرفوں اندے رہ ویندے نے، شہر یارو والے پاسے یا ڈی جی خان والے پاسے، اے رستہ تساں ݙیہدے پئے ہو۔ اے اینجھا رستہ ہے، نہ ایندے اتے کوئی سب بیس ہے، نہ کوئی ایندے اتے اسفالٹ پئے، نہ کہیں قسم دا ٻیا کوئی کم ہے۔ ݙیہدے ڄلو ݙوہیں پاسے جنگل نما بس جھاڑیاں ہن، جنہیں کوں اساں مسکیٹ آہدے ہیں، اوہ۔ بالکل کیمرے دی جیڑھی ہے، او ہکی جا تے نہیں کھڑدی پئی، کیونکہ سڑک خراب ہے، جھٹکے ساکوں ہی لڳدے پئن موٹر سائیکل تے، اتھاں ایں خاطر کیمرہ ہی جھٹکے ضرور مریندی پئی ہوسی۔ مگر میݙی وت وی کوشش اے ہے کہ میں ایکوں برابر کیمرے کوں جھلی ڄلاں، تساں کنفیوز یا پریشان نہ تھیوو، کوئی دوست جیڑھا میرا ویڈیو ݙیہدے ٻیٹھے ہو۔ ایں علاقے کوں آہدن وے لادی گینگ the area. ایں نہر وݙی کنے اتے بالکل لادی گینگ اپݨے جیڑھلے عروج تے ہئی، ایکٹیو ہئی۔ ایں ڳالھ دے وچ کوئی شک کوئی نہیں، ایں علاقے دے وچ۔ تے باقی علاقے والے وی خوف و ہراس دے وچ ہن، خاص کر جیڑھے کہ انہیں دے مخالفین یا جیڑھا قانونی ایہے ہن، او وی بہت زیادہ مشکلات دا شکار ہن ایں علاقے دے وچ سکسیس تھیوݨ کیتے۔ ہر دور دا اپݨا ہک ہی ہوندے، ہر دور دے وچ کوئی مضبوط، کوئی کمزور ہوندے۔ اے نہیں جو ہمیشہ ہکو مضبوط رہݨے تے ہمیشہ برقرار ہک چیز رہݨے، نہیں، کمزور وی تھیوݨے، ترٹݨا ہی ہے۔ سو او ہر چیز تہاݙے سامݨے ہے، کیا تھئے۔ اتھاں کوئی ہک ݙو دکاناں ہن، ہک چھوٹا جیہاں چوک ہے۔ اے دکاندار وی میکوں بخوبی ڄاݨدن، میں جو ٹپیاں میکوں سلام ݙیندے کھڑن کہ رفیق خان تہاݙا کیا حال ہے؟ اے وی دکاناں ہن، دکاندار اے علاقے والے ہن، اہل علاقہ ہے، اے اپݨا رہندے پئن، وسدے پئن، انہاں کوں کہیں قسم دا ٻیا ٹینشن نہیں ہوندا، ہر کوئی اپݨی زندگی گزریندا پئے۔ سو پبلک دی آمد و رفت وی ہے، تساں ݙیہدے پئے ہو، ہر کوئی آندا ہی پئے، ویندا ہی پئے، کہیں کوں کوئی رکاوٹ کوئی نہیں، زندگانی اے چلدی پئی ہے۔ تے میں ہݨ ایں ویڈیو کوں روک کے اڳوں ہک ٻیا ویڈیو تہاݙے کیتے بݨیندا، ہک ٻی ایں دے خاطر، تاکہ میری سیریز جیڑھی ہے نا، او پوری تھیوے۔ میرے چینل تے تہاکوں ایندے سارے ویڈیوز ملسن، دھر لادی گینگ دے گھر تک۔ ہاں، میں تہاکوں پہلے ویڈیو وچ ہی آکھ چکا کہ کہیں لادی والے نال میں تہاݙی ملاقات نہیں کریندا، کیونکہ تساں ہک ڳالھ اپݨے ذہن دے وچ رکھ گھنو، کہیں قسم دے کرمنل ایکٹیویٹی which involve کائنی، الحمدللہ۔ میکوں تساں ݙیہدے رہ ویندے ہو سوشل میڈیا دے اتے، خاص کر میرے فیس بک دے پیج دے اتے یا یوٹیوب دے چینل دے اتے میں ایکٹیو ہوندا، ویڈیوز تہاݙے کیتے چنڳے چنڳے بݨیندا رہ ویندا۔ سو اے اڄ دے جیڑھے ویڈیوز میں بݨیندا پیاں، اے میں خاص اپݨے دوستیں دی فرمائش تے بݨیندا پیاں کہ خدا نہ خواستہ کوئی بندہ اے نہ سمجھے جو اے کوئی قسم دا کوڑ مریندے یا ساکوں جیڑھی ڳالھ ݙسیندے، غلط ݙسیندے۔ میں ویڈیوز بݨاوݨ دا مقصد صرف اے ہے، ݙیکھو، ایں علاقے دی امن و امان کوں ݙیہدے ہوئے اتھاں، کیونکہ حالات دی خرابی یا امن دی خرابی دی خاطر تے پچھے جیڑھے ساݙے قانونی ادارے ہن، او ایکٹیو تھئے۔ اے جیڑھی چیز بݨدی پئی ہے، اے ہک پولیس چوکی ہے، کیونکہ اے رستہ اݙو کنے اندے، مشرق کنے ہکو ہوندے، لیکن جوں ہی مغرب تے ویندے، اتھاں جدا تھیندے، ہک سڄے پاسے مڑ ویندے، ٻیا ہک سدھا ویندے اڳوں۔ آ کیمرہ مین میرو۔ تساں سچ پچھدے ہو، میں ویڈیو بݨیندا کھڑاں، جیڑھا وی علاقے والا ٹپدے، میکوں ایویں ݙیہدے، ایویں ݙیہدے، ایویں ݙیہدے، جیویں میں انہاں دا تازہ تازہ کوئی نقصان کیتی پیا ہاں، حالانکہ میں انہاں دی بھلائی دے کیتے کم کریندا کھڑاں۔ میکوں نہیں، میکوں ویوز گھنݨے ہوون، میں موبائل تے ٻہہ کے اوویں وی انہاں دی ڳالھ چھیڑ کے ویوز گھن سڳداں، لیکن اے مخلوق دے پتہ نہیں ذہن وچ بھریا کیا کھڑے، پتہ نہیں اے سوچیندے کیا سوچ ہن۔ اے ݙیہدے پئے ہو، اے روڈ ایݙو کنے ہوئے، مشرق والا پاسا ݙکھلا کیمرہ مین۔ اے پوادھو کنے ایہا سڑک اندے، ایݙے پھریندا۔ اے ہک رستہ ویندے سدھا، ٻیا ہک نکھڑدے ایݙے۔ رائٹ دو، سڄے نکھڑدے، ݙیہدے پئے ہو۔ ایݙو نکلدا پئے۔ اے ایں جا دے اُتے، کیونکہ اے رستہ جیڑھا انج تھیندا پئے، ٹھیک ایہو رستہ ویندے اُتے لادی گینگ والے پاسے۔ اتھائیں ایں رستے دے اُتے مضبوطی کرݨ کیتے پولیس اپݨی چوکی بݨیندا پئے، جو کہ حالی انڈر کنسٹرکشن ہے، کمپلیٹ نہیں تھیا۔ تلو ایرے شیرے ٻدھن، تھلے وغیرہ مریجے پئن۔ تے ایں کنے اڳوں جیڑھی تہاکوں میں چیز اہم ݙکھلینداں، جیڑھا میں اتھاں ویڈیو کھڑ کے بݨیندا پیاں، اے ہے وی تساں الیکٹریسٹی ٹرپ ݙیہدے پئے ہو، لائن جیڑھی ویندی پئی ہے، وݙی لائن بجلی دی، ایہا لائن ہیوے سیمنٹ فیکٹری والی۔ سیمنٹ فیکٹری دی جیڑھی بجلی والی لائن ہے، او ایہا لائن ہیوے، جیندے وچ تساں بعض دفعہ ویڈیوز دے وچ ݙٹھا ہوسی، لادی گینگ دی کارروائی، او کیا کریندے ہن، ایں لائن دے تاریں کوں برسٹ کر کے تلے سٹیندے ہن، فائر کر کے تلے سٹیندے ہن۔ تے انہیں دا مطالبہ ایہو ہوندا ہئی کہ ساکوں سیمنٹ فیکٹری کنے پیسہ ملے، سیلری ملے، تنخواہ ملے، ٻئے فیسلٹیز ملن، راشن ملے، سڑک ملے، رستہ ملے۔ او ایں دے اُتے حملے کریندے ہن۔ اے جیڑھی کہ الیکٹریسٹی لائن تہاکوں ݙسدی پئی ہے، اے اڳوں ڈیمیج وی ہے، لیکن کیونکہ اے رستہ بالکل اتھاں نال کنے ٹپدا پیا، اتھاں نہیں، اڳوں ہے ڈیمیج، اتھاں میݙا ونڄݨ ذرا مشکل تھی ویسی، لیکن میں کہیں ویڈیو وچ ہو سڳدے تہاکوں ݙکھلا ہی ݙیواں۔ تے اے رستہ جیڑھا لہندا پئے تلے، اے ویندا پئے وے ایݙاہیں لادی آلیاں دے پاسے، جیڑھا اے رستہ ویندا پئے، اے ٻئے پاسے ویندا پئے، اڳوں ٻئے آبادیاں ہن، ٻیا برادری ٻیٹھی ہے، جیڑھا کہ او مقیم ہن، سرو لا دے منڈھ دے او ہن۔ ہݨ اے رستہ جو نکلدا پئے ایݙیں، اصولاً گورنمنٹ دے تھرو منظور شدہ ہے، میں جہاں تک ڄاݨداں، جتنا میکوں علم ہے، میں کنفرم 100% نہیں آہدا پیا، لیکن میکوں علم ہے جہاں تک اے پکی سڑک اپروو تھئی ہوئی ہے، مگر حالی تک اوویں دا اوویں کچا، کشے کائے نہیں۔ تے میں ہک اپݨے پراݨے ویڈیو وچ آکھ ڳیا ہامی، جیڑھے اتھاں بجلی ݙتی کھڑے ہن کھمبیں دے اُتے، ݙو تاریں دے، اے ترے تاریں دے بدلے ݙو تاراں ہن۔ تاں اڄ میں تہاکوں او وی ݙکھلیساں، کیونکہ میں تہاکوں پتہ ہے کوڑ نمی مریندا رہندا، جیڑھی ڳالھ کرینداں پروف نال سچی ڳالھ کرینداں۔ تہاکوں میں اڄ او وی ݙکھلینداں، تساں ݙیکھ گھنسو او چیز وی۔ تے ہݨ اڳوں ڄلدے پئے ہیں اڳلی ویڈیو تک انشاءاللہ۔ تساں اڳوں وی آ، مزید وی اڳوں آ کیمرہ مین۔ ہمیشہ ہر دور دے وچ کہیں علاقے دے وچ بدامنی تھئی ہے، اے ڳالھ سچ ہے جو او علاقے والے وی ڈیمیج تھیندن۔ اے ہک سچ ہے، ابہام نہیں، کوڑ نہیں، کیونکہ اے جیڑھا علاقہ وی ہے نا، اے ایں کنے اُتے ہے، بلکہ تلو کنے شروع تھیندے، مگر ایں کنے اُتے میکوں نہیں لڳدا کوئی اینجھا گھر ہے جیڑھا ڈیمیج نہ تھیا ہووے یا کوئی نقصان نہ تھیا ہووے۔ اے بالکل ہی چوکی دے نال اڳلی پاسے قبرستان ہے، جینکوں جنڈو قبرستان، جنڈو گور وی سݙیندے۔ مشہور ہے لقب کنے جنڈو گور۔ ویڈیو جوڑنا ہوندا۔ ہݨ ݙیہدے پئے ہو، میں ویڈیو بݨیندا کھڑاں، جیڑھا ٹپدے میرے کنے سوال پچھدے، توں کیا کریندا کھڑیں؟ موبائل وی ݙیہدے کھڑن، کیمرہ وی ݙیہدے کھڑن، میکوں وی ݙیہدے کھڑن، جیڑھا کہ میکوں ہر بندہ ڄاݨدے۔ اے ݙیہدے پئے ہو، حالی تک انڈر کنسٹرکشن ہے، کمپلیٹ نہیں تھیا۔ سو ملدے ہیں۔ ولا خوش آمدید آہدا سارے ویراں کوں۔ اے جو کہ میں پہلی ویڈیو اپݨی اتھاں بݨائی ہے، اوکوں اڳوں میں شروعات کراں پیا، اے میں لہندا پیا تلے اوں علاقے دے وچ۔ اڳوں یعنی کہ ایویں چا سمجھو، ایں کنے اڳوں اے لادی فرد واحد ہا، صرف ہک بندہ ہا، اللہ بخش جیڑھا ناں ہا سی، لادی لقب اونکوں ملیا ہویا۔ تے میں تہاکوں اڄ لادی وی ݙکھلینداں، لادی خاص جیڑھا لادی ہے، میں تہاکوں او ݙکھلیساں، کیونکہ میں تہاݙے نال وعدہ کیتی پیاں، میں تہاکوں لادی ݙکھلینداں کہ جیڑھے گینگ دے ہݨ ایکٹیو ممبر ہن، میں ہو سڳدے او میرے نال نہ ملاقات کرن، میرے نال نہ ملن، یا میں انہیں نال نہ ملاں، کیونکہ میری انہیں نال ہک طریقے نال نہیں بݨدی، میری مخالفت ہے کہیں وجہ کنے انہیں دے نال۔ لیکن میرے علاقے والے، میکوں پتہ ہے، علاقہ ہے میرا، میں ویندا کھڑاں، آندا کھڑاں رستے نال، میکوں رستے نال نہیں ہٹک سڳدے، راہ نال نہیں ہٹک سڳدے۔ اے جیڑھی بجلی والی لائن وݙی ویندی پئی وے نا، ایہا لائن ہے جیڑھی وݙی، تہاکوں میں جیندے متعلق پہلے اپݨے ویڈیو وچ ݙس ڳیا ہامی کہ اتھاں کیا کیا تھیا ایں لائن دے نال۔ خاص کر انہیں کوں اگر سیمنٹ فیکٹری کنے کہیں چیز دا مطالبہ کرݨا ہووے یا کوئی کشے گھنݨا ہووے بھتے دی شکل دے وچ، او پچھے ایں دے اُتے حملہ آور تھیندے ہن۔ الیکٹریسٹی لائن دے اتے اپݨے تھیندا ڄلسی، تہاکوں پتہ لڳدا ویسی جو ایں علاقے دے وچ اصل کہ ابہام ہے، کوڑ ہے یا سچ ہے، جیڑھی چیز ہے، تہاکوں ٹوٹل چیز دا پتہ لڳ ویسی۔ ہر بندہ ایویں ویندا پئے، ایویں ویندا پئے، ایویں ویندا پئے، ایویں لڳدے جیویں کہ تساں انہیں دا کوئی تازہ تازہ نقصان کیتے چھوڑو، ایویں غور کر کے ݙیہدے ہر بندہ۔ سو ٹھیک ہے، ݙیکھن، نو ٹینشن، ساکوں کیا ایندے نال ٹینشن، اساں وی علاقے دے ہیسے، تے علاقے کنے ہٹ کے اساں وی جیاݨے ہیسے، ایندا مطلب اے نہیں گھوڑے دے ݙوہیں کن برابر ہن، کوئی ڳالھ کائے نہیں، ݙیکھݨ ݙیو، چس چاون۔ اے ہݨ اڳوں جوں ہی اساں تھیندے ڄلدے پئے، ایویں چا سمجھو لادی گینک دا مکمل، مکمل لادی گینک the area چا سمجھو تساں۔ 125 ایں علاقے دے وچ ٻہوں زیادہ ہے، ہر کوئی رکھیندے، چلیندے۔ البتہ اتھوں تک پاݨی دی رسائی ہے، رڑھ وغیرہ رادھے پئن، تھوڑا جیہا مزید اتے تھی ڄلسوں اساں، تے پاݨی وغیرہ اے ہر شے ختم تھی ویسی، کشے نہ بچسی، کہ سبزہ تہاکوں کشے نہ ݙسسی، صرف خالی خالی زمیناں، بنجر، کشے ہی نہ ہوسی۔ البتہ اتھوں تک کجھ شعور ہے، مسجد شریف وی بݨی کھڑی ہے، ٻہوں وݙی مسجد، جیڑھا کہ جیندے وچ چھوٹے چھوٹے ٻال میکوں ݙسدے پئن، اسلامی تعلیم کنے سرشار تھیندے پئن، جو کہ ٻہوں چنڳا ہک اقدام ہے علاقے آلیاں دا، محنت کیتے نے، خرچہ کیتے نے۔ علم دی روشنی نال ہی شعور ممکن ہے، علم کنے علاوہ شعور ممکن کائے نہیں۔ علم اوسی، تعلیم اوسی، کجھ نہ کجھ انہاں دے وچ شعور پیدا تھیسی جو اصل ساݙا مقام کیا ہے، اساں جیڑھا جیندے پئے ہیں، کیڑھے حال ہے جیندے پئے ہیں۔ نکڑے نکڑے معصوم ٻال ودن، اے مدرسے ویندے پئے نی، مسجد شریف وچ تعلیم گھنݨ، اسلامی تعلیم ݙیندن۔ اچھا، غور کریندے ڄلسو ویڈیو وچ، تہاکوں میں ہک چیز ݙکھلیساں، اوندے بعد یعنی موضع جیاݨی شروع ہوئے۔ اے ہک اگر تساں ݙیہدے ڄلو، اتھاں ہک پتھر پوریا پئے میݙے رائٹ سائیڈ تے، اتوں تہاکوں ݙسدا پیا ہوسی۔ اے جیڑھا پتھر ہیوے نا، ایں پتھر دے اتوں موضع جیاݨی ہیوے۔ اوں کنے تلو موضع تقریباً ٻیا تھی سڳدے، لیکن اے پتھر کہیں خاص مقصد کیتے لاتھے، زمین دے بٹوارے، جیڑھا کشے وی ہے، جیڑھا نظام وی ہے۔ فصل اݙے ہے پئی، اتھوں تک تے ہے پئی، ایں بہرحال ہے ایندا اینڈ اتھائیں کنے اتے پچھے فصل وغیرہ تہاکوں نہ ݙسسی، او صرف بنجر زمیناں، ویران علاقہ، ویران نظام، ویران ماحول۔ ہک سکول ہے اتھاں گورنمنٹ دا، اتے ہے جینکوں بیروٹ سکول سݙیندن، بیروٹ سکول کنے مشہور ہے۔ او پتہ نہیں ہݨ پڑھیندے پئن اتھاں ٻالیں کوں، پتہ نہیں نہیں پڑھیندے پئے، اتھاں انج ایکٹیویٹیاں اتنا تھین، اتنا تھین، مخلوق شودا اتنا اتھاں ڈیمیج تھئے، ذہنی مریض تھئے مخلوق۔ پتہ نہیں انہیں دی زندگی شودے دی کیویں گزری ہئی تے کیویں ہݨ گزردی پئی ہے، اللہ کوں علم ہے، ایں شے دا ساکوں کوئی پتہ کوئی نہیں۔ لوک ٻیٹھن اپݨے جنہیں دے آبائی اجداد، جیڑھے دا ݙاݙے بابے دے جد ہن، زمیناں ہن، او کیویں چھوڑ سڳدن اپݨے جائیدادیں کوں؟ کوئی نہیں چھوڑ سڳدا۔ انہیں دے جائیداد اوویں دے اوویں ہن پئے جیویں ہن پہلے، اپݨے ٻیٹھے وی اوویں دے اوویں ہن۔ ہاں، کجھ جیڑھا نواں جنریشن ہے، جیڑھے نوجوان ہن، انہاں کوں شک و شبہات ہن، خدا نخواستہ کہیں الیگل ایکٹیویٹی اچ لڳ ونڄن، پچھے انہیں اپݨے نوجواناں کوں سائیڈ تے کیتے، کیونکہ اے علاقہ ڈھیر ڈیمیج تھئے، بہت زیادہ اے علاقہ ڈیمیج تھئے۔ اے ہݨ جیڑھے علاقے اچ میں ڄلدا پیاں، ایویں چا سمجھو اے لادی گینک دا ڳڑھ ہے، اے لادی گینک دا پورا پورا ایریا لادی گینک دا ہے۔ اے ایہا سڑک ہیوے جیندے نال اساں ڄلدے پئے ہیں، رستہ ہی اتھاں ایہو ویندے، ٻیا رستہ اتھاں کائے نہیں۔ ایہو ہکو کچا رستہ جیڑھا تہاݙے سامݨے ݙسدا پئے۔ ہر دور دے وچ چنڳے ہلکے لوک گزرن، مگر جیڑھی ساݙے نال the generation ہے، اے ذرا ہٹ کے آئی، ٻئی طرح والی جنریشن تھی کے گزری ہے۔ کیمرہ تلو کرݨ دا مقصد اے ہے، فیملی گزری ہے، تاکہ فیملی دی پرائیویسی ساݙے اتے اہم ہے جو اساں کہیں the family دی پرائیویسی لیک نہ کروں۔ ہک تے سوشل میڈیا، تہاکوں پتہ ہے، ویڈیو بݨدی پئی ہے، پتہ نہیں کتھاں ویسی، کہیں کوں کوئی آئیڈیا کائے نہیں کتھوں کتھوں تک ویسی، کتھی کتھی لوک ݙیکھسن۔ ہݨ بالکل اساں جوں ہی ڄلدے پئے ہیں، اتھائیں نال اڳوں ݙو رستے تھیسن، ہک ویسی کھٻے پاسے، ہک ویسی سڄے پاسے۔ جیڑھا کھٻے پاسے والا ویسی، او ویسی سفیدو دو، جتھاں کہ خدا بخش چکراݨی تے او مارکا ہوندا ہئی۔ ہک ٻیا ویسی رائٹ سائیڈ، جیڑھا ویسی رائٹ سائیڈ دے پاسے، او ہیوے لادی گینگ دے علاقے دا۔ اتھوں کنے ݙو رستے تھیسن اڳوں کنے، جیڑھا کہ تہاکوں میں ݙکھلیندا ہاں۔ میں ہک منٹ کیتے ولا میں ویڈیو روک کے اڳوں ٻی ویڈیو بݨیساں تہاݙی خدمت کیتے۔ اے اتھاں تہاکوں میں ݙکھلیندا پیاں، ݙیہدے پئے ہو۔ اے رستے ݙو تھیندے پئن، ہک رستہ ویندا پئے وے سڄے پاسے رائٹ، ہک ویندا پئے وے سدھا۔ جیڑھا سدھا ویندا پئے درہ سفیدو، جیڑھا رائٹ ویندا پئے، اے ایݙے قبرستان ہے ٻہوں وݙا، ولا لادی گینگ دا بالکل قبرستان دے نال گھر ہے۔ اے ایݙاہیں ویندا پئے جیڑھا رستہ، اے لادیاں دو ویندے، اے ویندے اندر سفیدو، یعنی اندر پہاڑ ایویں چا سمجھو اندر ویندے۔ لیکن میں ونڄݨے لادیاں والے پاسے، میں ایݙے رائٹ مریندا پیاں۔ لیکن اے فصل جیڑھی تساں ݙیہدے پئے ہو، رڑھ وغیرہ، اے اینڈ ہیوے، ایں کنے اتے نہ رڑھ ہیوے، نہ کشے ہیوے، نہ کوئی سرکاری پاݨی ہے، نہ کوئی ٻی شے، نہ کوئی بجلی ہے، نہ کوئی سڑک ہے، نہ روڈ ہے۔ ایویں چا سمجھو 100% محرومی ہے، 100% محرومی ہے۔ میں اڳلی ویڈیو وچ ولا تہاݙی خدمت وچ آنداں۔ اپݨا ٻہوں سارا خیال رکھو۔ جیڑھا لادی گینگ دے نال دلچسپی رکھیندے ہو، انہاں دی سٹوری ڄاݨݨ چاہندے ہو، میݙے پیج کوں چا کرو سبسکرائب، چینل کوں سبسکرائب کرو، پیج کوں چا کرو فالو۔ میں انشاءاللہ اینجھے اینجھے ویڈیوز تہاݙی خدمت وچ انیندا رہ ویساں۔ خوش رہو۔ اے رستہ آدھا ݙو تھی ڳیا۔ اے ہک رستہ جیڑھا ایݙے ویندا پئے، اے ویندا پئے وے لادی گینگ دے گھر والے پاسے، او ویندا پئے وے درہ سفیدو والے پاسے، جتھاں خودی چکراݨی رہندا ہئی، تے ٻیا ٻیا جیڑھا ٻئے جیڑھے ایکٹیو ممبر ہن، او اݙاہیں رہندے ہن۔ تے اے جیڑھا رستہ ویندا پئے وے، اے ویندا پئے وے لادی گینگ والے پاسے، لادیاں دے گھر والے پاسے۔ اور اے ہی ایں کنے اتے چا ایویں سمجھو لادیاں دا گھر ہیوے۔ میں تہاݙے نال وعدہ کیتی کھڑا ہاں، میں تہاکوں لادی ݙکھلیساں، تہاکوں میں لادی جیڑھا فرد واحد ہئی، تہاکوں میں او ݙکھلینداں۔ تے اوں محمد لادی تساں سݨیا ہوسی، ہک ٻہوں وݙا ناں تھی کے گزرے، او وی ݙکھلینداں۔ اوندا پتر بشیرو یا اوندا پتر مجیدو، تہاکوں او وی ݙکھلینداں، جیڑھے کہ ایکٹیو ممبر اپݨے دور دے تھی کے گزرے ہن۔ ولا کیا خوبی ہن، کیا خامی ہن، خوبی خامی اساں کہیں دی بیان نہیں سے کر سڳدے، انہاں دے کیا کارنامے ہن، حساب کتاب اللہ تعالیٰ گھنڑے، دنیا دے اتے قانونی ادارے گھنڑے، جیڑھا کہ قانونی ادارے موجود ہن پاکستان دے وچ، چنڳا ہلکا جیویں اپݨا کم کریندے پئن، کریندے پئن۔ اے تساں ہݨ علاقہ ݙیہدے پئے ہو، اڳوں تہاکوں ݙسدا پئے جیڑھی شے، ایویں چا سمجھو اے لادی گینگ دا ڳڑھ ہیوے۔ ایہا ہی جگہ ہیوے جتھاں لادی گینگ ایکٹیو رہ ویندی ہے۔ حالی تک وی جیڑھے بچے پئن او ایں علاقے دے وچ ایکٹیو رہ ویندن۔ میݙا ایں علاقے دے وچ آوݨ، اتھاں پھرݨ، کہیں قسم دا کہیں لادی شادی دے خوف یا ایندی وجہ نہیں۔ میݙا علاقہ ہے، میں اپݨے علاقے دے محرومیاں، میں اپݨے علاقے دے خامیاں یا میں اپݨے علاقے دے خوبیاں جیڑھے میݙے کنے بیان تھی سڳدے پئن، میں او تہاکوں بیان کریندا پیاں۔ صرف میݙا ایݙے آ کے ویڈیو بݨاوݨ دا مقصد ایہا ہے۔ باقی کوئی چنڳا کریندا پئے، غلط کریندا پئے، او ہر کہیں دی اپݨی سوچ، اپݨا کم، جواب دہ او ہن، میں کہیں دے کہیں مسائل دا جواب دہ کائے نویں۔ تے باقی میں جیڑھی ویڈیو بݨیندا پیاں اپݨی، میں ایندا مسئول وی آپ ہاں، کوئی ایندا جواب دہ نہیں، میں آپ جواب دہ ہاں۔ تہاکوں انہیں دے متعلق کہیں قسم دا کوئی کمنٹ گھنݨا ہووے ویڈیو دا، میں کنے تساں کمنٹ کر کے پچھ سڳدے ہو، کیونکہ میں تہاکوں اپݨے سوشل میڈیا دے، خاص کر فیس بک پیج دے اتے جیڑھی ڳالھ کریندا ہامی، خاص کر انہیں دے متعلق میں کݙاہیں تہاکوں کوئی کوڑی ڳالھ نہیں کیتی، میکوں کوڑ مارݨ دی ضرورت کائے نہیں۔ میں ہاں بلوچ، میں آخر دے وچ ایں ویڈیو وچ کجھ ڳالھیں بلوچکی وچ وی کرینداں۔ تو میں بلوچکی ہاں ٹوک نہیں کھنے، مطلب اے شے نا کہ ماند بلوچ ہیں، چوک شاہ بلوچ ہے ورگے، ٹھیک ہے، میں اے علاقہ ہیں لوگ نہیں نا، لیکن ہیں تو میں علاقہ موضع جیاݨی ہے۔ شاید من ہر کی ٹائم پہ مارتا ماں ایف سی ذاتی ہے، جائیداد چکا مارتا بھی، میں ڈگار بھی ہے۔ ہتھ کو سمجھا؟ باقی شاہ ہمیشہ مظلوم را دبا ہے، دبا ہے، ہر کی ظلم چیرا مناگا، شاہ ہی را مزید دبا ہے تو بنا۔ بلا ہے مزید غرق بھی، تباہ بھی۔ چھے واسطہ شاہ حق سچا ڳالھ نہ کھسا، اے واسطہ نہ کھسا نا، نواں دے ماں حق کے ڳالھ رکھنو ماں میرون نا۔ نیماں جو لگا تیویں ویڈیو میں تکے مسرا ارگے ارگے بندہ ݙساں ارگے۔ اے واسطہ تھوڑی سی اساں حق کے ڳالھ نہ کھسا نا، نواں دے ماں میرون۔ ارگی نہ گو، اشے دیویں جو نہ مراوے گوستان، پھری کا کھپ ارگی نہ حق سچا ڳالھ نہ کھسا نا۔ سو حق ہے، سچ ہے، علاقہ ہے، بھلائی واسطہ ہر چیز سے بھی شاہ کوشش کرے، ماں کوشش کھنگا۔ میں سے ہر چیز بھی گئے ماں کھنگا۔ اے ضروری نہیں نا شاہ گوشے صرف فالوور نی واسطہ، لائک نی واسطہ، فالوور لائک نی واسطہ منا گراکی بیسنا، ما ہمود نشت کریں دو برا بھلا گالوار کسا ما نکھر فالوور لائک ملیساں۔ چونکہ ما اے تھڈا وار تو کریں ویڈیو جوڑ نگا۔ اے ما بلوچ کی میں گالوار آوے تاں کہ نگا صرف شاہ بلا میں بلوچ میں برات سمجھتا۔ باقی اے تھی ڳئے وے، اے علاقہ لادی گینگ دا بالکل ڳڑھ ہے وے۔ لادی گینگ دا ہی گھر ہے، ڳڑھ کوں چھوڑو، گھر چا سمجھو لادی گینگ دا۔ ایں ڳالھ اچ کوئی شک کوئی نہیں، جیڑھے انہیں دے مخالف ہن، دشمن ہن یا قانونی، جیڑھے قانونی ادارے ہن، انہیں دے کیتے اے علاقہ خطرے کنے خالی نہیں۔ میں بار بار تہاکوں اے ڳالھ کریندا پیاں، کوئی بندہ اگر ایں علاقے تے آوے وی سہی تاں اپݨی ذمہ واری تے آوے، اپݨے ہی تے آوے، میݙے ویڈیوز ݙیکھ کے ہرگز اݙے نہ آوے۔ میں تہاکوں اے ڳالھ ولا ولا آہدا پیاں، اپݨی ذمہ واری تے آؤ۔ تے اے اڳوں سامݨے جیڑھے چھوٹے تہاکوں گھر ݙسدے پئن، اے لادی گینگ the area ہے۔ لادی گینگ دا بلکہ ایریا نہیں، گھر ہی وے لادی گینگ دا۔ اے قبرستان ہے، جیڑھے بلوچ ہن اݙو دے، او ڄاݨدن مرو قبرستان۔ مرو قبرستان دے بالکل اتلے پاسے لادی گینگ دا گھر ہے، جیڑھا کہ تہاکوں میں ݙکھلیساں اڳلی ویڈیو دے وچ۔ اے تہاکوں میں پہلے وی آکھیے، سیریز وائز میݙے چینل تے تہاکوں ملسن ویڈیوز۔ تے جیڑھے میݙے چینل کوں سبسکرائب کیتی پئے، تہاݙی مہربانی، جیڑھے کائن وے کیتی پئے سبسکرائب چا کرو۔ اے جیڑھے میں ویڈیوز ݙیندا پیاں، میں اوں علاقے دے وچ آ کے بݨیندا پیاں، جو کہ اے علاقہ خطرے کنے خالی نہیں، تہاکوں ایں ڳالھ دا پتہ ہے۔ مرو چنڈا جو لنگھو سڄا مڑ۔ جیڑھا جوان ودے اپݨا سنبھلیا ودے، اپݨے نظام نال ودے، ہر بندہ کوئی وی تاں خالی ہتھ نہیں پھردا۔ اے جوان جیڑھا ہݨ موٹر سائیکل ٹپے، اے وی اپݨے نظام نال ویندا پیا۔ ایݙو جو، ایݙو، ایݙو۔ اے ہی وے او قبرستان مرو، جیاݨیاں دا قبرستان، جیڑھا کہ تہاکوں میں آکھیے ݙکھلیساں۔ تے ایندے اتوں جیڑھا گھر تہاکوں ݙسدا پئے، او ہی وے لادی گینگ دا گھر۔ اتلا گھر جیڑھا ہی وے قبرستان دے، او لادی گینگ دا گھر ہی وے۔ اے ہی وے قبرستان مرو دا، جیڑھا کہ اڳلی ویڈیو وچ تہاکوں میں ݙکھلینداں لادی، اللہ بخش لادی۔ اے جیڑھا سامݨے تہاکوں میں گھر ݙکھلیندا پیاں، بالکل سامݨے تہاکوں ݙسدا پیا ہوسی، میں مزید زوم کر کے تہاکوں ݙکھلینداں۔ اے گھر ہی وے لادیاں دا خاص، یعقوب لادی، موسیٰ لادی، تے لادی جیڑھے ہن انہاں دا گھر ایہو ہی وے۔ تے میں تہاکوں آکھیا، میں تہاکوں لادی ݙکھلیساں، اللہ بخش لادی، لادی، اوریجنل لادی جیڑھا ہے، اوہو تہاکوں لادی ݙکھلیساں۔ تے آؤ، وت ݙیکھو لادی، جیڑھا لادی ہے۔ آ کیمرہ مین۔ آؤ۔ السلام علیکم یا اہل القبور۔ اے قبرستان وے، میں قبرستان دے وچ کھڑ کے ویڈیو بݨایا پیا، میکوں نہیں پتہ میں چنڳا کریندا پیا یا ہلکا کریندا پیا، مگر زمانے کوں ایں شے دی ضرورت ہے، میں قبرستان دے اُتے کھڑا تھی کے ویڈیو بݨیندا پیا۔ کہیں دوست کوں اگر میری ویڈیو غلط لڳے، میں ہتھ ٻدھ کے معذرت کریندا پیا۔ میکوں وی اتھائیں آوݨے، ایں ڳالھ اچ کوئی شک کوئی نہیں۔ تساں وچوں کیڑھا بندہ ہے جیڑھا اتھاں نہ ہوسی؟ میکوں وی اتھائیں آوݨے، لیکن میں اوں حقیقت کنے پردہ چیندا پیاں جیڑھا اڄ تک تہاکوں کہیں نہیں ݙسایا۔ اڳوں تھیا کیمرہ مین۔ اللہ بخش، اے اللہ بخش ݙیہدے پئے ہو جیڑھا ناں لکھیا؟ کیمرہ مین ذرا نیڑے کرا، نیڑے کرا، نیڑے کرا، بالکل تختی ݙکھلا۔ اللہ بخش ݙیہدے پئے ہو؟ اللہ بخش لادی، لادی آپ بذات خود، لادی جیڑھا لقب ملیا ہویا ہے، اللہ بخش لادی، او ایہا جوان وے۔ ایندے نال آلا محمد لادی، جیڑھا کہ زمانہ دا بدنام ترین ساݙے ڈیرہ غازی خان دا مجرم تھی کے گزرے، او اپݨے اصلی مقام تے پڄیا کھڑے۔ اے محمد لادی، اوندا پتر مجید، مجید لادی، جیڑھا کہ مجید تساں سݨیا ہوسی، ہک او وی بعد دے وچ بدنام زمانہ ہا، ایویں چا سمجھو کرمنل ہا۔ شبیر یا بشیر، شبیر یا بشیر، ایہو جیہاں ناں، اللہ اعلم، میکوں اتنا ہݨ گہرا یاد کوئی نہیں، یا شبیر یا بشیر، اے ستا پئے وے۔ اے وی ساݙے ڈی جی خان دے وچ ہک اتنا وݙا، اتنا وݙا ایکٹیو مجرم ہا، اتنا وݙا ایکٹیو مجرم ہا، لیکن ݙیکھو اپݨے آخری جاہ تے پڄیا کھڑے، اے پئے وے۔ اے ہن وے لادی۔ آئے وے سمجھ، او لادیاں دا گھر ہی وے، اے ہن وے لادی۔ ایہا لادی ہن جیڑھا کہ پورے ساݙے شہر دے وچ ہک خوف و ہراس۔ اچھا، برائیاں اچھائیاں ہر کہیں دے ہن، پر میکوں نہیں ضرورت کہیں دے برائی اچھائی پیش کرݨ دا۔ میں انہیں دے سر تے جو آیا کھڑاں، اے حساب دے تہاکوں ساکوں نہیں دنیا دے اتے۔ اے اپݨے اصلی اللہ دے کولوں ڳئے کھڑن۔ انہیں دنیا دے اتے جیڑھا غلطی کیتے، جیڑھا ظلم زیادتی کیتے، اوندے حساب دے اللہ تعالیٰ کوں ہن، جو کہ اپݨا ݙیندے کھڑن۔ تساں وی ݙیوݨے، میں وی ݙیوݨے۔ اڄ چھیواں روزہ ہے رمضان شریف دا، میں روزے نال کھڑاں۔ اے ݙیکھ گھنو۔ اے چیز سارے ایہا ہن۔ ایندے نال اڳے ویڈیو ذرا، آ کیمرہ مین فالو کر۔ ویڈیو ذرا ہک لمبی تھی ویسی، تساں ݙیکھݨے پوری دی پوری ویڈیو۔ اڳوں آؤ، تہاکوں میں ݙکھلاواں ٻی شے۔ ݙیکھو محمد لادی جیڑھا کہ تہاکوں میں ݙسایا اتھاں ستا پئے۔ اے پورا علاقہ جیاݨی موضع دے وچ کوئی میکوں ہک فرد چا کے ݙکھلاؤ، کہیں اڄ تک اینجھا کم کیتا ہووے، علاقے دے وچ کہیں ہک بندے دے کیتے کوئی بھلائی دا کم کیتا ہووے۔ بدنام تے اے ہن، بیکار تے اے ہن۔ میں سمجھینداں کرمنل اینجھے کم کریندن، کرمنل اینجھے کم کریندن، کجھ اینجھے کم ولا کریندن تاکہ اساں پبلک دے وچ پاپولر ہوووں۔ اساں اگر قانون دے سامݨے مجرم ہووں، پبلک دے سامݨے پاپولر ہوووں۔ تے اے تے تھی ڳئے لادی۔ تہاکوں میں ٻی شے ہک ݙکھلینداں۔ اے ویڈیو تساں پوری ݙیکھسو، کٹیسو نہ۔ میں تہاکوں کہیں فلمی انداز دی ڳالھ نہیں کریندا پیا، میکوں مر کے وی اتھائیں آوݨے، تہاکوں وی اتھائیں آوݨے، اے وے سمجھ، سارے کوں اتھائیں آوݨے۔ اے ٹینشن نہ گھنو، دیر جلدی ہے، مگر ایہا چیز ہے، اتھائیں آوݨے۔ اے جیڑھا پاݨی لڳا پئے وے، ݙیہدے پئے ہو پاݨی قبرستان دے وچ، اے پاݨی محمد لادی دا آندا ہویا ہے پاݨی۔ اے محمد لادی نے پاݨی اتھوں تک پہنچائے کہ قبرستان دے اتے پاݨی ہووے، کوئی میت آوے، تنگ نہ تھیون دفن کفن دے وچ۔ میں تہاکوں جیڑھی چیز ݙکھلیندا پیاں آخر دے وچ، او اے، چلو او تے کرمنل ہن، لادی کرمنل، محمد کرمنل، اوندے علاوہ اوندا پتر ݙوہیں کرمنل، میں منینداں۔ او دنیا دے اتے کرمنل، لیکن جیڑھے تہاکوں میں ٻئے ݙو جوان ݙکھلیندا پیاں نا، اے معصوم ہن، بے گناہ ہن۔ میں نہیں آہدا پیا تساں محمد لادی کوں انصاف ݙیو، لادی کوں انصاف ݙیو، بشیر مجید کوں نہ، کوئی انصاف نہ ݙیو۔ مگر جیڑھے اے ݙو نوجوان شہید تھئن، تہاکوں میں ݙکھلیندا پیاں جیڑھے، اے ݙیکھو، کیمرہ مین ݙکھلاویں ذرا۔ غلام حیدر، شہید غلام حیدر، اور تے آویں ایݙے ݙکھلاویں۔ شہید محمد عبداللہ۔ تہاکوں یاد ہوسی غلام حیدر تے عبداللہ جیاݨی دا واقعہ، اے اوہے ݙو جوان ہن شہید۔ انہیں دا کہیں قسم دا قصور کائنا، انہیں دا قصور نہ قصور صرف ایہو ہے، اے اتھاں رہندن، انہیں دا اے اتھاں پرو گھر ہے، نال ہی ہک بند دے اگر اتلی پاسے ونڄو، ربا وستی ہے، انہیں دا اتھائیں گھر ہے۔ اے اپݨے اتھائیں گھر ویندے کھڑے ہن، اتھائیں انہیں دے لڑ بھیڑ دے وچ آ کے اے ݙوہیں نوجوان بے گناہ پولیس پکڑ کے بعد دے وچ شہید تھن۔ میں قبرستان دے وچ کھڑا، میں کوڑ نہیں، میں کہیں دی طرفداری نہیں کریندا پیا۔ بے گناہ انہیں ݙوہیں جواناں کوں شہید کیتا ڳیا، جو کہ اے ستے پئن۔ انہیں دا ہک ککھ جتنا انہاں کوں انصاف نہیں ملیا۔ انہیں دے نکڑے نکڑے ٻال پیرو راݨے ودن تھئے۔ صرف اور صرف غلطی کیا ہے، قصور کیا ہے؟ صرف اور صرف او اے ہے کہ اے جیاݨی ہن۔ جیاݨی دی خون دی کوئی قیمت کائے نہیں۔ سو خوش رہو۔ اے ہک سیریز ہے جیڑھا میں تہاکوں بݨا کے ݙتے لادی گینگ دے گھر تک۔ تے ملسوں انشاءاللہ ولا اڳلی ویڈیو دے وچ تہاݙے نال۔ اے ݙیہدے پئے ہو چھوٹے جیہے ٻچے پڑھدے پئن قبرستان دے وچ، اتھاں مسجد ہے چھوٹا جیہاں۔ اے مسجد وی محمد لادی بݨا کے ڳیا، جیڑھا کہ ثواب جاریہ ہے، پاݨی لا کے ڳیا، ثواب جاریہ ہے، انہاں کوں ثواب ملدا پئے اپݨا۔ سو ٻچے تعلیم گھندے پئن اسلامی، انہیں دے کھاتے دے وچ اجر لکھیندے پئن۔ سو خوش رہو۔ انہیں ویڈیوز سارے سیریز میرے دے وچ کہیں قسم دی میں کہیں دی طرفداری نہیں کیتی، کہیں دی نہیں کیتی۔ گناہ ثواب ہر کہیں دے اپݨے ہن، ہر کوئی اپݨا حساب ݙیوݨ والا آپ ہے، نہ میں ہاں۔ تساں میری جاہ تے نہ آ کے حساب ݙیوݨے، نہ میں تہاݙی جاہ تے آ کے حساب ݙیوݨے۔ خوش رہو، اللہ نگہبان، اللہ حافظ۔ گینگ دی سیریز بݨائے، اوندی واپسی کریندے ہوئے میں ویڈیو بݨیندا آنداں، جیڑھا کہ علاقہ تہاکوں مزید ݙکھلیندا آنداں۔ اے ہݨ تلو تساں جوں ہی لاہندے ڄلسو، یعنی کہ آبادی والے پاسے، آبادی توں مراد ہے یارو شہر تھی ڳیا یا جیویں تلو آبادی والے پاسے لاہندے جلسو، سبزہ کجھ ملدا جلسی، لیکن اگر اتیں ویسو تہاکوں ایویں مزید ویرانی، ایویں تباہی، آبادی، ہر شے ملدا ویسی۔ میں دھر تہاکوں لادی ڳئے، لادی ڳئے کہیں نہیں رہ ڳیا۔ ݙو ترے چھوار ودن بس اپݨی دفاع دے وچ جیڑھی کہ شے کریندے پئن، کریندے پئن۔ ڳئے شے کہیں نہیں رہ ڳیا انہاں دا۔ تو اے ہر چیز تساں ݙیہدے پئے ہو، علاقہ ٻہوں ہی خشک ہے اتھاں، یعنی کہ کہیں نہیں، کوئی سہولیات کہیں نہیں، سڑک کہیں نہیں، بجلی کہیں نہیں، کہیں پاسے ݙیکھو کشے کہیں نہیں۔ اپݨی مدد آپ کوئی کشے کریندا پئے، کریندا پئے، باقی کشے کہیں نہیں۔ اے رستے وی تقریباً اڄ کنے میکوں 25 سال پہلے جو یاد آندے، اے رستہ ایویں ہئی نا، اڄ کنے 25 سال پہلے، او اڄ وی ایویں ہے۔ کوئی تبدیلی رستے دے وچ نہیں آئی، نہ پکا تھئے، نہ کوئی اسفالٹ وچھایا ڳئے، نہ سدھا کیتا ڳئے، جیویں ہئی اوویں دا اوویں ہے، جیویں تساں ݙیہدے پئے ہو۔ اے ݙیکھو فل، یعنی کہ ایویں چا سمجھو ٻنی جینکوں اساں سݙیندے ہیں نا، ٻنی ہی تھی ڳیا، ٻنی ہی ہے۔ میں پہلی پہلی ویڈیو وچ تہاکوں آکھیا ہئی، میں کہیں لادی دے نال تہاݙی ملاقات نہ کرویساں، میں کہیں لادی دے نال تہاݙی ملاقات نہیں کروائی۔ میں آپ وی نہیں کیتا، نہ میݙا انہاں نال لا ٻول ہے، نہ آوݨ ونڄݨ ہے، نہ اٹھݨ ٻہݨ ہے، نہ میں اوویں ڄاݨدن قوم دے راہیں رستے نال کوئی اندے ویندے ٹکردے، سلام ہی ساکوں نہیں ݙیندے، ایویں منہ پھیر کے ہر کوئی ٹپیا ویندے۔ باقی اے علاقہ اینجھا علاقہ ہی وے، ایݙے آوݨ کنے پہلے بالکل ترسلا کرو۔ کوئی دوست وی اگر وزٹ کرݨ آوے، میݙے ویڈیوز ݙیکھ کے بالکل نہ آوے ایݙے، میں تہاکوں منع کریندا پیاں۔ اے خبردار رہ ونڄو، ولا بعد دے وچ اے نہ آکھو کہ تیݙے ویڈیوز ݙیکھ کے اساں ٹر پئے ہیں۔ ہرگز نہ کرائے۔ اوں ویلے آؤ جیڑھے ویلے تہاݙی بالکل ایݙے فکر ٹینشن والی ڳالھ نہ ہووے، ول بندہ آندے چکر لیندے یا جیڑھا کجھ ہے اپݨے کم کار دے سلسلے وچ آندے ویندے۔ ایویں تہاکوں نہیں پتہ، میکوں وی نہیں پتہ، پتہ نہیں او جیڑھے کرمنل ہن، او کتھاں لکے ٻیٹھن۔ دوربیناں انہاں دے کولوں ہیوی کوالٹی دے دوربیناں ہن، او لائی ٻیٹھن۔ او اتھاؤں کنے بندے کوں ڈیٹیکٹ کر گھندن کہ اے بندہ کون ہے، ایں بندے دا کیا محرکات ہن، اے بندہ خالی ہتھ ہے یا کشے نال ہے، او ہر چیز کوں، ایں چیز کوں یا کر گھندن۔ تے ایݙے آوݨ کنے پہلے پہلے اے چیز دا پہلے کنفرمیشن، تسلی تہاکوں ہووے، ولا ایݙے سفر مارو، ورنہ ہرگز نہ آؤ ایں پاسے۔ میں ہٹکݨ دا مقصد اے نہیں جو میں تہاکوں ہٹکیندا پیاں تے کوئی ٻیا وجوہات ہے، میں تہاݙی سیفٹی کوں مد نظر رکھ کے تہاکوں ہٹکیندا پیاں۔ اوں کنے علاوہ میݙا کوئی دخل کائے نہیں، اپݨی ذمہ واری تے آؤ ونڄو، نو ٹینشن، میݙے ویڈیوز کوں ݙیکھ کے ایݙے نہ آؤ۔ ہݨ ایں کنے تلے تہاکوں راڑ ہی ملدا رہ ویسی، گندم کݨک راہدا پئے، یعنی آبادی، آبادی توں مراد ہے پاݨی اویلیبل ہے، ہر چیز ہے پئی، تلے تہاکوں ٹینشن نہ ہوسی۔